تربت ءَ تیرگواری ءِ ویل ءَ دو مردم کشگ بوتگ۔ بنشون ءِ ردا کشگ بوتگیں مردم کشیدہ کاری ءِ کار ءَ کنگ ءَ بوتگاں۔ آ سندھ ءِ جاہمننداں۔ بنشون ءِ ردا آہانی سیادی چہ ہندو برادری ءَ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ تربت ءَ ہندو پوریاگرانی کوش ایر جتا ءُ ویل ءَ ہواریں مردمانی دزگیری ءِ کڈنی داتا۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ گوشگ انت، بلوچ ءُ پشتون معاشرہ ءَ اقلیتاں ہمک وہدا تحفظ گون انت۔ ناشرکار نوں اقلیتاں ہم نشانگ جوڑ کنگا انت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ پولیس ٹریننگ سینٹر ءَ دستی بمب ارشے بوتگ۔ پولیس بنشون ءِ ردا دستی بمب سینٹر ءِ تہا ترکتا، چشکہ بمب تراک ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بوتا ءُ پولیس ءِ گیش پٹ پول برجاہ انت۔ بلوچستان ءِ ضلع کوہلو ءِ جنگلاں آس چست بوتا۔ بنشون ءِ ردا کوہ جانداران ءِ سیمسری کوہ ءِ سرا آس لگتگ۔ واکدار ءِ ردا کم گوات جن ءُ افرادی قوت ءِ کمی ءِ سبب ءَ ریسکیو آپریشن ءَ جیڑہ ءِ دیمپانی انت، چوشکہ آس لگگ ءِ سبب انگت زانگ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سائنس ءَ زالبول بااختیار جوڑ کنگ قومی ترجیح انت۔ شہباز شریف ءَ سائنس ءَ زالبول ءِ کرد ءِ میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، دنیا ءِ تشکیل ءَ زالبول ءِ شرکت ءَ ستا کرزی۔ آئی ءَ گوشتگ، سائنسی تحقیق ءُ تکنیکی دیمروی ءَ مردین ءُ زالبول ءِ شرکت اژدری انت۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ بانی ءِ شش ءُ بشرا بی بی ءِ یک مقدمہ ءِ ضمانت 25 فروری ءَ داں توسیع کتا۔ ایڈیشنل سیشن جج محمد افضل مجوکہ ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ ضمانت ءِ درخواست گوش داشتا۔ آمید گس ءَ بانی پی ٹی I ءِ شش ءُ بشرا بی بی ءِ یک مقدمہ ءِ ضمانت 25 فروری ءَ داں توسیع کنان ءَ کیس معطل کتا۔ انٹر بینک ءَ مروچی بیپار بندات ءَ امریکی ڈالر 2 پیسہ ارزان بوان ءَ 279 کلدار 20 پیسہ بوتا۔ دومی نیم ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت رجحان گندگ بوگا انت۔ شیئرز بازار ءَ 100 انڈیکس 780 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 112,158 ءِ سرا اتکا۔ مروچی بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس 112,199 پوائنٹ ءِ برزی سطح ءَ سر بوتا۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکاں مطلع ساپ ءُ شپاں موسم ہشک بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر قائد ءَ گوستگیں 24 کلاک ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 15.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتا۔ شہر ءِ روبرکتی کش ءَ چہ 15 کلومیٹر فی کلاک ءِ رفتار ءَ چہ گوات کشگا انت۔